بسم الله والصلاة والسلام على رسول الله. مرحبا بكم أحبابي في الله. الدرس تاع اليوم راح نتكلموا على لا كونفيغوراسيون دو روتاج انتر فيلان بلا ميثود اوناستيك. نبداو على بركة الله. نحطوا لي بيسي تاعنا، بروميير بيسي اي لو دوزيام بيسي. بيان سور séparéهم avec des couleurs. Voilà, ok. Premier PC تاعنا والدوزيام بيسي نتاعنا. فوالا باش نلاحظوا الفرق ما بيناتهم، دونك باش نميزوا ما بيناتهم. الوغ الاول غادي نعطوه لادريس 192.168.30.2 والثاني 192.168.10.2. دونك لاحظوا راهم في دو فيلان مختلفين. نحطوا ان كوميتاتور كاتاليز 2960 ونربطوا لي بيسي معاه. فوالا et voilà. Voilà. كذلك نحطوا ان روتر ونربطوا الروتر مع الكوميتاتور بجيجا بيت. فوالا 0/0. نبداو. اولا لازم عليا نكري لي فيلان تاوعي فاش في الكوميتاتور. ندخلو لانفيتي دو كوموند enable configure terminal. اولا نكري فيلان 10 و فيلان 30. ابري نافيكتي الانترفاس الاولى فاس ايثرنت 01 نافيكتوها الفيلان 10 ونافيكتي لا دوزيام انترفاس الفيلان 30. فوالا دونك درنا لافيكتاسيون نتاع لي دو انترفاس. ثم بعد ذلك هاد الانترفاس نافيكتيها نحولها المود من اكسس الى ترانك باش تسمح بمرور الفيلان رقم 10 والفيلان رقم 30 اللي هو هذا. فوالا دونك شنو نديرو اكزيت، ندخل في الانترفاس الثالثه 03 ونديرو لها سويتش بور مود ترانك. فوالا سوفغاردي الخدمه تاعي. ثم بعد ذلك شنو نديرو ندخلو في الروتر configuration manuelle. voilà enable configure terminal. voilà ندخلو في الانترفاس تاعي انترفاس جيجا بيت 0/0.10. معناتها الانترفاس هذه غادي نقسمها الى قسمين. القسم الاول نسميه 10 كي ندير اونطري دونك راني في لا سوز انترفاس نتاع الانترفاس برينسيبال جي 0/0. نعطوها ادريس اي بي adresse 192.168.10.1 avec un masque de 255.255.0. اولا ندخل في الانترفاس G 0/0.10. ça veut dire هنايا دخلت في لا سوز انترفاس نتاع الانترفاس برينسيبال جي 0/0. ثم نكتب لا كوموند encapsulation دوت كيو ونعرف لها لا سوز انترفاس اللي راح نكريها. فوالا 10. دونك هنايا راه ديناها بعين الاعتبار. دونك من بعد ندير اي بي ادريس 192.168.10.1 ماسك 3.255.0 اكزيت. ابري شنو ندير نفس الطريقه اللي استعملتها هنا بلي فلاش دو ديريكسيون. نعاود نطلع ونكريي لا سوز انترفاس الثانيه. استعمل نفس لا كوموند لكن هنا نستعمل 30 encapsulation دوت كيو 30. نعطوها ان ادريس اي بي هنا 30. فوالا اكزيت.
من بعد شندير ندخلو في الانترفاس برينسيبال جي 0/0 ونديرو لها نو شات داون pour allumer l'interface. Voilà, sauvegarder الخدمة تاعنا. نجي لي بي سي تاوعي نعطيهم دي ادريس 192.168.10.2 والجيت واي نقطة الخروج 192.168.10.1. فوالا كيف دوزيام بي سي 192.168.10 عفوا 30.2 ونقطة الخروج 192.168.30.1. فوالا وبالتالي كملنا لا كونفيغوراسيون نتاعنا. نديرو ان بينغ بور تيستي لا كونفيغوراسيون اسكو لي بون او با. دونك نكتب بينغ 192.168.30.2. كيما رانا نلاحظو la configuration elle est bonne. donc لاحظوا بلي تم الاتصال بين البريمي بي سي والدوزيام بي سي مالغري راهم في دي فيلان ديفيرون. ملاحظة مهمة اللي نأكد عليها ان هذا لو بور لازم يكون ترانك باش يسمح بمرور لي دو فيلان، بينما في لونسيان configuration تاع existant interVLAN existant لا سورتي وحده تكون تابعه الفيلان الاول والثانيه تكون تابعه الفيلان الثاني. بهذا نكونوا كملنا لي دو تي بي براتيك نتاع لي زانترفيلان لا ميثود اكزيستون و اوناستيك. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.